Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors je vous retrouve pour une nouvelle vidéo sur l'économie générale et statistique de la première année. Donc كما شفتوا معايا في les vidéos précédentes شفنا les agents économiques, عرفنا les agents économiques اللي كاينين, les fonctions ديالهم, les rôles, etc. دزنا par la suite شفنا les opérations économiques, مختلف أنواع les opérations اللي كنقدروا نلقاو في l'économie. دابا جا le moment باش نقراو ce qu'on appelle le circuit économique. هاد le circuit شنو غادي يوقع؟ les agents économiques اللي شفنا ou les opérations, on va les représenter un schéma, une représentation graphique. تتسمى le circuit économique. وكنربطو ما بين هاد les agents économiques بدي relations اللي كيتسماو les flux. Donc on commence. Introduction. Les ménages ont des relations avec les autres agents économiques, par exemple les entreprises, les banques, les administrations. Ceux-ci sont en relation réciproque également. Donc les ménages عندهم علاقات بكاع les autres agents économiques وحتى les autres agents économiques عندهم علاقات ما بيناتهم. Les échanges entre agents économiques sont matérialisés par des flux physiques et monétaires. Donc هاد العلاقات هاد les échanges اللي كيوقعوا ما بين les agents كيفاش كنديروا حنايا نرسموهم ولا نعبروا عليهم par le moyen des flux. يعني واحد السهم اللي كيمشي من عند ان اجون ايكونوميك لعند الاخر. كاينين دي فلو فيزيك مثلا الا خدينا ليكزامبل ديال لا فونت دون فواتور. لا فواتور سي سكي فيزيك دونك لو فلو فيزيك. ومنين غادي نشري انا لا فواتور خصني نخلص لو بري دونك لا كونتربارتي سي ان فلو مونيتير. Le circuit économique est donc une représentation imagée, c'est une image, et simplifiée de l'activité économique qui permet de décrire les relations essentielles entre les différents agents et ce en utilisant le moyen des flux. C'est une représentation, c'est un schéma كنلقاو فيه les agents économiques ou les relations ما بيناتهم ou هاد les relations on les présente par le moyen ديال les flux يعني les flèches. Alors نبداو les relations entre les agents économiques. نبداو بلا relation entre les ménages et les sociétés non financières يعني les entreprises. Les entreprises embauchent le personnel pour pouvoir produire. ما تنساوش قريتو في l'organisation بأنه une entreprise pour travailler, pour produire خاصها plusieurs facteurs. Principal facteur هو le facteur humain. Donc كتخدم الناس. Ainsi les ménages اللي هما le personnel reçoivent un salaire en contrepartie de leur travail كيخدموا chez les entreprises وكيتخلصوا. Donc الخدمة غيعطيو le travail وغياخدو le salaire اللي هو la contrepartie. حاجة أخرى relation واحدة أخرى. Les entreprises produisent des biens et des services qu'elles vendent aux ménages. En contrepartie de ces biens et services, les ménages versent un prix d'achat aux entreprises. Les entreprises نتوما عارفين la fonction principale ديالهم هي la production كيصنعوا les biens les services كيبيعوهم les ménages يقدروا يبيعوهم les ménages les administrations les sociétés financières المهم هما كيبيعوا واي واحد غيشري من عندهم خصو يخلص la contrepartie اللي هي le prix. Alors voici donc le schéma donc qui présente la situation اللي هضرنا عليها هاد les relations. Voilà, عندكم هنا les ménages وهنا les entreprises ou les sociétés non financières. Premier flux اللي قلنا la première relation les ménages غيعطيو le travail ها هو la force de travail غيخدموا chez les entreprises. Automatiquement les entreprises خصهم يعطيوهم la contrepartie اللي هي le salaire. لاحظوا بأن le travail اللي هو un flux réel درناه بان trait continu هذا. Par contre, le flux اللي فيه فلوس بحال هنا le salaire درناه بان trait avec des pointillés, un trait discontinu. La deuxième relation هي أن les entreprises كيعطيو les biens et les services les ménages و les ménages خصهم يخلصوا هاد les biens et les services. D'accord? Donc deux relations اللي واضحين ما بين les ménages et les entreprises. Alors, نمشيو نشوفو les relations maintenant entre les ménages et les institutions ou les sociétés financières. Les ménages ne consomment pas l'intégralité de leurs revenus. Par conséquent, la part non consommée est épargnée auprès des entreprises ou des institutions financières. Ainsi, les sociétés financières versent les intérêts aux ménages en contrepartie de leur épargne.
La relation inverse est vérifiée. Qu'est-ce que ça veut dire? Les institutions financières, شكون اللي فيهم les banques, فيهم les sociétés de crédit, وفيهم aussi les assurances. وهادو كاملين في التعامل ديالنا معاهم كنعطيو الفلوس وكنشدو الفلوس. alors كيفاش؟ نوريها لكم هنا في لو شيما بعدا. regardez. alors les ménages مع les entreprises financières نقولوا مثلا هنا عندنا une banque. الميناج إلا كان le revenu ديالو كيكفاه وكيشيطولو الفلوس، هادوك الفلوس سي اون ايبارني، ادخار، كيخبي الفلوس، كيدي دوك الفلوس يحطهم في لا بنك. لا بنك اوتوماتيكمون كتعطيه لا كونتربارتي، باردون، ها هي لا كونتربارتي اللي هي لي زانتيغي. دونك شوفوا هنا غادي يعطي ليبارني وغادي ياخد لي زانتيغي. حالة أخرى، إلا كان هاد لو ميناج ما كفاهش لو ريفونو ديالو ولا بغى يشري اون ميزون ولا اون فواتور اللي ما عندوش فلوس ديالها، شنو يقدر يدير؟ يقدر ياخد ان كريدي. لونتربريز فينانسيير ولا لانستيتيوسيون فينانسيير تعطيه ان كريدي. اي واحد خدا كريدي خصو يخلص لي زانتيغي. دونك الا حط ليبارني غياخد لي زانتيغي، وإلا خدا لو كريدي خصو هو يخلص لي زانتيغي. داكوغ. Alors نرجع هنا كاينه une deuxième relation هادي. Les ménages peuvent aussi travailler chez les institutions financières et ils reçoivent un salaire en contrepartie. كتمشي للبنكه، كتمشي للاسيورونس، كتمشي une société de crédit، كتلقى ناس خدامين. هادوك الناس ce sont des ménages كيخدموا وكياخدوا لا contrepartie اللي هي الخلاص لو ريفونو ديالهم. alors هنا نسيت ما هضرتش على لي اسيورونس. اي شخص بغا يدير اسيورونس، مثلا اسيورونس دو فواتور، كيمشي لعند لاسيورونس، شنو كيعطيها؟ الفلوس، لا بريم داسيورونس، كيسني لو كونطرا. الا وقع له ان اكسيدون ولا شي حاجه لا قدر الله، هذيك الساعه لاسيورونس كتعطيه لو سيرفيس ديال لاسيورونس وكتعطيه التعويضات. دونك كتشد من عنده الفلوس وكتعاود ثاني تعطيه الفلوس. يعني ان في هاد لي ريلاسيون مع لي انستيتيوشن فينانسيير انيا الا لاحظتوها هنا انيا que des flux monétaires. لاحظوا ما كاينش لي flux réels. Alors je continue. Puis je vous la relation entre les entreprises non financières et les entreprises ou les sociétés financières. Donc العلاقة ما بين les entreprises ou les banques ou les assurances. Les sociétés non financières financent leur investissement en empruntant aux sociétés financières. Les entreprises اللي ما عندهمش فلوس باش يديروا استثمار كيمشيو يتسلفوا من عند les banques. En contrepartie de leur emprunt, les entreprises paient des intérêts بحال les ménages. ديما أي واحد تسلف من البنكة كيخصو يبقى يعطيها les intérêts. كاينه واحد la relation أخرى، هو أن les sociétés financières achètent les biens et les services dont elles ont besoin chez les sociétés non financières et elles payent le prix. إلى مثلا une banque احتاجت ان اورديناتور، منين غتجيبو؟ غتشريه من عند اون انتربريز. دونك غتاخد الاورديناتور وتخلص الثمن ديالو، لي ستيلو، لي فوي، لي بيرو، لي كليماتيزور، اي حاجه احتاجوها كيشريوها من عند لي انتربريز. دونك اوتوماتيكمون خصهم يخلصوا لو بري. الوغ هنا راه غتلقاو بحال هاد لي شيما هادو، رانا ما قدرتش ندير لكم فيهم توت لي ريلاسيون باش ما يبانش لو شيما ترو شارجي. مثلا هنا درت لكم فقط هاد لا بروميير ريلاسيون اللي هي ان لي زونتربريز الا كان عندهم الخصاص في الفلوس لي انستيتيوشن فينانسيير كيعطيوهم ان كريدي، ان امبران، وهما خاصهم يخلصوا لي زانتيغي. كاينه واحد لا سيتوياسيون واحده اخرى، الا كانوا لي زونتربريز حتى هما عندهم واحد الربح، ان بينيفيس، وبغاو يديروه كوم ريزيرف، بغاو يخبيوه، يقدروا حتى هما يديروا ايبارني، يحطوا فلوسهم هنا عند لي انستيتيوشن فينانسيير، وديك الساعه راه لانستيتيوشن فينانسيير اللي خاصها تعطيهم لي زانتيغي، بحال بالضبط داكشي اللي شفنا مع لي ميناج. الا انت حطيتي الفلوس في لا بنك، لا بنك كتعطيك لي زانتيغي، ولا انت تسلفتي الفلوس من لا بنك انت اللي كتعطيها les intérêts. Voilà. Alors, il faut une autre relation, la relation entre l'État et les autres agents. La plupart du temps,
عندنا كاع les agents économiques كيخلصوا les impôts. Donc l'État se finance grâce à des prélèvements obligatoires يعني اقتطاعات. À travers son budget, l'État fournit des biens et services non marchands aux citoyens. l'État هنا راحنا كنهضروا على les administrations publiques. وشفنا في le cours ديال ولا في la vidéo ديال les agents économiques le rôle ديالها. أنا غنخلي لكم le lien. Donc les administrations elles font la production des biens et des services non marchands. ولكن باش تقدر دير هاد la production راها كتاخد des prélèvements يعني اقتطاعات des prélèvements obligatoires. Regardez, donc il est un schéma simplifié, mais les autres agents économiques, يعني هنا كاين شكون les ménages, les sociétés non financières, les sociétés financières ou les administrations publiques. Les administrations كيعطيو les services, les biens et les services non marchands بحال التعليم بحال الصحة بحال دونك أي حاجة اللي كتعطيها الدولة la sécurité et tout وكلشي les autres agents économiques كيخلصوا les impôts وكاين aussi ce qu'on appelle les cotisations. هاد les cotisations بحال داك المساهمات ديال CNSS ديال les mutuelles les ménages les entreprises كيخلصوا ولا كيساهموا في la CNSS والدولة par la suite كتعطيهم هاد les biens les services non marchands وكتقدر تعطي la contrepartie ديال les cotisations كتسمى aussi les prestations. d'accord الناس كيساهموا في CNSS وملي كيمرضوا ولا كيوقع لهم شي حاجه كيدفعوا له دوسي والدوله كتعوضهم CNSS كتعوضهم كتعطيهم تعويضات. دونك كاينين لي كوتيزاسيون والمقابل ديالهم ce sont les prestations. كما قلت لكم ما بغيتش نشارجي هاد لي شيما بزاف. Voilà, alors ندوزو une remarque. En général, les flux sont réciproques. كما لاحظتوا معايا في هاد الفيل اللي داز اي فلو كيكون عنده المقابل ديالو. la plupart du temps كيكون عندنا un flux réel المقابل ديالو un flux monétaire. ولكن à un flux donc هادي اللي قلنا à un flux réel مثلا le travail par exemple correspond donc une contrepartie اللي هي un flux monétaire le salaire. Cependant, ولكن certains flux sont unilatéraux et n'ont donc pas de contrepartie. كاينين des flux اللي ما عندهمش la contrepartie. Il peut s'agir par exemple d'un flux réel qui n'a pas de contrepartie monétaire. مثلا service gratuit d'une administration publique. شي حاجة un flux réel كيمشي وما عندوش la contrepartie. دونك الدولة كتعطينا مثلا لي سيرفيس غراتوي بحال التعليم وحنا ما كنعطيوهاش لا كونتربارتي مالغري كو راه في الحقيقة راه الناس كيخلصوا لي زامبو. الوغ نعطيكم انا نوتر اكزامبل. منين مثلا شي حد كيعطي كادو لشي واحد اخر هذا سي ان فلو ريال ما عندوش كونتربارتي كتعطي لو كادو اي فوالا داكوغ. à l'inverse un flux monétaire peut ne pas avoir un retour en retour un flux réel ou un flux monétaire مثلا don effectué par un ménage à une association. نقدروا نعطيو فلوس يعني يمشي ان فلو مونيتير وما ناخذوش لا كونتربارتي ديالو صدقه تو سامبلومون. شي واحد تيهز فلوس يصدق تيعطي لشي واحد كيطلب مثلا ولا هنايا دون يعني واحد الصدقه ولا كنعطيو الفلوس اون اسوسياسيون شي واحد بغى يتبرع لشي جمعيه يعطيهم فلوس. دونك هنا كاين لا بوسيبيليتي ان يكون عندنا ان فلو ريال ولا مونيتير اللي ما عندوش لا كونتربارتي. فوالا. Alors, nous avons le circuit économique d'ensemble. Donc, comme vous pouvez le voir sur ce circuit, j'ai essayé de mettre tous les agents économiques. Comme les ménages, les administrations publiques, les institutions financières, les entreprises ou les sociétés non financières. هادو كلهم كاينين في المغرب الداخل هو le Maroc. Ou كاين le reste du monde. Donc, rapidement, نحاول نشوف معاكم les relations. مثلا ما بين le reste du monde و le Maroc. شنو كاين les importations يعني الاستيراد كنستوردو لاحظوها هما اللي بيها لي سيرفيس كيدخلوا للمغرب. la contrepartie un flux monétaire le prix des importations خصنا نخلصوا داكشي اللي شريناه خصنا نخلصوا الثمن ديالو. هادشي كيوقع بالدوفيز كنخلصوا بالدوفيز. الجهه الاخرى la contrepartie alors les exportations منين حنا كنصدروا لي بيان لي سيرفيس كيمشيو من المغرب كيخرجوا يمشيو للخارج. Bien sûr, le reste du monde خاصو يخلصنا le prix des exportations تيدخلوا الفلوس les devises.
Alors نشوفوا مثلا les ménages la relation ديالهم مع les entreprises non financières. هانتوما لاحظوا les biens et les services غيعطيوهم les ménages يبيعوهم les ménages. ménage شنو خصهم يديروا ils doivent payer le prix des biens et des services غيمشي لعند les entreprises non financières. ردوا البال فين كديروا هاد لافليش هادي. شوفوا شكون اللي غادي يشد مثلا هنا الفلوس هو اللي يدخل عنده لافليش. شكون اللي غيشد لي بيان لي سيرفيس هو اللي غتدخل عنده لافليش. une autre relation قلنا قبيله les ménages peuvent travailler تبعوا هنايا معايا لا فليش ils peuvent travailler chez les entreprises غيعطيو لو travail. شنو غتعطيهم لونتربريز لو سالير ها هو غيمشي من لونتربريز لعند les ménages. نمشيو عاوتاني نشوفو الغولاسيون ديال لي ménages مع les institutions financières. الا les ménages كانت عندهم une épargne غيعطيو l'épargne وياخدو les intérêts. والعكس راه حنا قلنا هضرنا عليه قبيله الا كانوا هما خاصينهم الفلوس غياخدوا ان كريدي وخصهم هما اللي يعطيو لي زانتيغي. فوالا الوغ مع لي زادمينستراسيون لي ميناج كيخلصوا لي زامبو اي لي كوتيزاسيون ولي زادمينستراسيون كيعطيوهم لي بيان لي سيرفيس نو مارشون. كاينه واحد الغولاسيون واحده اخرى ما هضرتش عليها ان لي ميناج يقدروا يخدموا شي لي زادمينستراسيون دونك يعطيو لي زادمينستراسيون لو travail و لي زادمينستراسيون كيخلصوهم غيعطيوهم لو صالير ولو صالير ديال لي فونكسيونير اللي خدامين مع الدوله الناس الموظفين ديال الدوله كيتسمى لي تريتمون. الا لقيتو شي اكزرسيس فيه لي تريتمون هذاك راه الخلاص اللي كتعطي لادمينستراسيون الموظفين ديالها كتعطيهم لي ميناج. لي ميناج كيعطيوها لو travail وهي غتعطيهم لي تريتمون يعني لي صالير. Alors, نمشيو نشوفو مثلا la relation ديال les institutions financières مع les entreprises. Les entreprises la plupart du temps كياخدو un crédit و كيعطيو les intérêts. Donc ياخدو le crédit خص normalement هادي خصها تكون l'inverse في la flèche. Les entreprises غياخدو le crédit و غيعطيو les intérêts les institutions financières. وما نساوش هنا قلنا les institutions financières يشريو les biens et les services donc les entreprises يعطيو les biens et les services les institutions financières وهما يخلصوهم في le prix. les institutions financières حتى هما كيخلصوا les impôts للدولة كيعطيو les impôts وكياخدو les biens et les services non marchands. la même chose les entreprises حتى هما كيخلصوا les impôts les administrations و les administrations تيعطيوهم les biens et les services non marchands. واحد الحاجه اخرى كيقدروا يعطيوها les administrations يعني الدوله les entreprises ها هي مكتوبه هنا صغيره les subventions كيقدروا يعطيوهم مساعدات داكوغ تعطيهم الدوله les entreprises ها هي les subventions تتمشي من les administrations les entreprises. دونك راه فريمون كاين بزاف ديال لي ريلاسيون. حاولت انا دونك نتوما شوفوا لو شيما ولكن او ميم طون تبعوا مع هادشي اللي كنقول وسمعوا وعاودوا باش تحاولوا تضبطوا هاد المساله هادي. D'accord? Donc beaucoup de relations entre les agents économiques, il suffit de se concentrer pour comprendre. Voilà. Alors je continue. نمشي ندير معكم rapidement une application. هنا ce qui est زعما demandé soit في le contrôle ولا في les exercices تيتعطاوكم des données وكيتطلب منكم انكم ديروا l'équilibre لان chaque agent économique عنده des emplois وعنده des ressources بحال داكشي اللي قريتو في الكونطابيليتي. داكوغ alors مثلا الا خدينا لو ميناج عنده des ressources. les ressources هو المصدر ديال الفلوس d'où vient l'argent وعنده دي زومبلوا يعني فين غادي يصرف هذوك الفلوس. لوجيكمون خاص يكون قد لي ريسورس قد لي زومبلوا الفلوس اللي عنده غيصرفهم داكوغ. وإلا كان شي حاجه باغي يشريها وما عندوش الفلوس ديالها غادي يمشي ياخذ ان كريدي داكوغ. دونك ضروري هنا في هاد لا بارتي ديال لو سيركوي ضبطوا المساله ديال ليكيليبر entre les emplois et les ressources. دونك هذا سؤال كيتطرح وسؤال واحد اخر اللي كيتطرح هو تراسي لو سيركوي. دونك لو سيركوي بحال هذا اللي وريتكم لو سيركوي دونسامبل غادي ترسموا هذوك لي زاجون ايكونوميك اللي عندكم وتبداو تربطوا في لي ريلاسيون. راه تقريبا كاع لي ريلاسيون اللي كاينين راني درتهم معكم هنايا في
في هاد لا فيديو. alors نشوفوا l'application. طلبوا لنا vérifier l'équilibre emploi-ressources des sociétés non financières et des ménages en complétant les comptes schématiques. يا إما كيتطلب منكم بحال هكا compte schématique فيه emploi ressources ولا كيتطلب منكم carrément le tableau des emplois ressources. يعني كترسموا ان غران طابلو كيكونوا فيه كاع لي زاجون ايكونوميك، كل واحد كيكون عنده امبلوا ديالو ريسورس ديالو، وكتقراو لوبيراسيون. كانت امبلوا كتكتبوها في لومبلوا، سيتادير الا كانت سورتي دارجون كتكتب في لومبلوا، وإلا كانت اونطري دارجون راه كتكتب في لا ريسورس. دونك نشوف معكم انا هاد ليكزامبل سامبليفي. هذا راه سي ان اكزامبل اللي تحط كاريمون في الامتحان ديال دوزيام اني في الناسيونال، تحط لهم هاد ليكزامبل هذا، لان السيركوي راه كتقراو هاد العام وكتعاودوا تقراو العام الجاي في ليكونومي جينيرال. واخا الوغ نبداو. Dans une économie imaginaire, les sociétés non financières, les entreprises, ont vendu en un an 7280 milliards d'unités monétaires aux ménages. Donc, les sociétés non financières ont vendu. هما كيبيعوا les biens et les services. La contrepartie كيشدوا الفلوس. Donc, وحنا هنا غنخدموا فقط بالفلوس، بلي flux monétaire، ما غنديوش دابا في les flux réels. Alors, elles ont vendu 7280 aux ménages. Donc, 7280 بالنسبة les sociétés non financières, c'est une ressource. غيبيعوا les biens les services وغيشدوا الفلوس. Donc, غادي نكتبوها هنا. أنا غنسالي الشرح ونوريكم الكوريجي. Aux ménages, باعوها les ménages. Donc, les ménages بالنسبة لهم c'est un emploi. علاش؟ شراو لي بيان لي سيرفيس خاصهم يخلصوهم، الفلوس غيخرجوا. دونك هادو غيدخلوا الفلوس غنكتبوها هنا في الريسورس، وهادو غيخرجوا الفلوس غنكتبوها هنا في لي زومبلوا. ensuite 2060 aux administrations publiques. راه نفس الجملة، لاحظوا les sociétés non financières ont vendu 2060 aux administrations. 2060 vente يعني غيبيعوا لي بيان لي سيرفيس ويدخلوا الفلوس. غادي نديروها هنا بالنسبه لي سوسيتي نون فينانسيير في لي ريسورس، وحيت هما ما طالبينش منا لي زادمينستراسيون ما غنقيدوهاش هنا، ما غنقيدوهاش كاع. كون كانوا مطلوبين لنا لي زادمينستراسيون كون درنا ان اوتر كونط ونقيدوها في لومبلوا ديال لي زادمينستراسيون. دابا قالوا لنا elles ont les sociétés toujours non financières exporté 800. شنو هي exporté؟ يعني باعوا des biens des services li لمن الخارج. toujours c'est une vente et c'est toujours une ressource. donc غنكتب 800 هنا في la ressource. باعوا وشدوا الفلوس. et importer la même somme. بلاتي بعدا هاد 800 c'est une ressource pour les sociétés non financières و un emploi عند من؟ شكون اللي خلص هاد الفلوس؟ c'est le reste du monde. وبما انه ما طالبينوش من هنا ما درناهش. كون طالبينو غنكتبو هاد 800 غنكتبوها في لومبلوا عند لو ريست دو موند. importer la même somme يعني استوردوا 800 ألف المهم 800 مليار. 800 شنو هي importer؟ يعني شراو من الخارج. ملي كيشريو كيخلصوا الفلوس c'est un emploi, c'est une sortie d'argent. دونك واحد 800 وحده اخرى ديال لامبورطاسيون غنديرها هنا في لي زومبلوا. بما انها امبلوا لا راكم متبعين معايا، اي حاجه كانت ريسورس عند ان اجون كتكون امبلوا عند ان اوتر اجون اوتوماتيكمون. دونك بما ان هذيك هنايا غنكتبوها في لومبلوا، راه حنا غنكتبوها في لا ريسورس عند لو ريست دو موند. كمل. Elles ont versé 6480 de salaire aux ménages. قلنا بأن les ménages كيخدموا chez les entreprises. donc هما هنا راه خدموا عطاوها لو travail، عطاتهم لا contrepartie 6480 ديال salaire. alors هادي بالنسبة لي ménages c'est une ressource غيشدوا الفلوس غنكتبوها هنا. وبالنسبة لي entreprises c'est un emploi لأنهم غيخرجوا الفلوس باش يخلصوا لي ménages غنكتبوها هنا. et 3120 d'impôts. حنا مازالين في لي سوسيتي نون فينانسيير خلصوا 3120 ديال الضرائب. الوغ خلصوا يعني c'est une sortie d'argent, c'est un emploi. استعملوا الفلوس باش يخلصوا الضرائب.
غتخرج من هنا سي ان امبلوا وغتدخل نورمالمون عند لي زادمينستراسيون حيت ما مطلوبيناش هنا ما غنقيدوهاش. سالينا دابا من لي سوسيتي نون فينانسيير نمشيو لي ميناج. لي ميناج اون بور لور بار فيرسي. ردوا البال مع لي فيرب راه كيوريوكم لوبيراسيون شنو ديروا فيها. فيرسي يعني خلصوا 3600 دامبو. منين غيخلصوا سي ان امبلوا غيستعملوا فلوسهم باش يخلصوا الضرائب. غنكتبوها هنا. وفين غادي تمشي نورمالمون عند لي زادمينستراسيون خصنا نكتبوها في لا ressource عند لي زادمينستراسيون حيت غيدخلوا عندها الفلوس. Ensuite, épargner 1200. Les ménages ont épargné 1200. شنو هي épargner؟ يعني واحد الفلوس ديالهم غيمشيو يحطوهم في لا بنك باش يخبيوهم. دونك واخا ديولهم سي با اون ريسورس، هما خداو الفلوس ديالهم وداوهم حطوهم في لا بنك. دونك سي ان امبلوا، استعملوا فلوسهم باش يحطوهم في البنكه يخبيوهم. دونك غنكتبوا هاد 1200 في لي زومبلوا دي ميناج. وكنا هنايا طالبين لنا لي سوسيتي فينانسيير غنرسموها ونكتبوا في لي ريسورس 1200. Et ont reçu des administrations publiques 5600 de salaires et de prestations sociales. Les ménages قلنا كيخدموا عند les administrations، كيخدموا عند الدولة وكتخلصهم وكتعطيهم aussi les prestations sociales قلنا هما التعويضات. إذن les ménages قالوا لنا هنا ont reçu. reçu c'est une ressource. هاد 5600 غنكتبوها هنا في la ressource. ou bien sûr خاصة بما انها ressource هنا خاصة تكون emploi عند les administrations. La dernière phrase, les sociétés non financières et les administrations publiques ont reçu des crédits respectivement de 260 et 940. شكون هما les sociétés non financières. donc قالوا لكم respectivement يعني هاد الاولى ديال هاد الاولى وهاد الثانيه ديال هاد الثانيه. دابا لي سوسيتي نون فينانسيير اللي كيهمونا حنا مالهم؟ خداو ان كريدي دو 260. خداو ان كريدي يعني سي اون ريسورس، شدوا الفلوس غنكتبوها هنا. وغادي تكون امبلوا عند من؟ عند لي سوسيتي، عند لي سوسيتي فينانسيير لانهم لي بنك هما اللي كيسلفوهم. ما مطلوبه لناش هنا دونك ما درناهش. 260 غتكتب هنا ressources chez les entreprises. و 940 نورمالمون خصها تكتب ressources عند les administrations. ما مطلوبه لناش هنا ما درناهش. فوالا كملنا. دابا نورمالمون شنو خاصو يوقع؟ حنا قيدنا toutes les opérations ها هما اللي كنت كنشرح لكم. ملي غتحسبوا لي ressources غيخرجوا لكم قدهم قد لي زومبلوا. الا ما خرجوا لكمش قد يعني انكم درتوا شي خطا. خصكم تعاودوا بشويه بشويه. عاوتاني شي لي ميناج نجمعوا لي ريسورس غيخرجوا قدهم قد لي زومبلوا. داكوغ دونك نتوما تبعوا لا فيديو، سمعوا هاد الشرح اللي شرحت وحاولوا تعمروا بوحدكم بحال هكا حتى تعمروا تساليو عاد فيريفيو مع لا كوريكسيون. سي بون. دونك فريمون هاد لو سيركوي راه ماشي ساهل باش يتشرح هكا في اون فيديو، وماشي ساهل باش فريمون نديرو فيه بزاف ديال لي زيكزارسيس، وماشي ساهل باش نرسمو لو سيركوي ايكونوميك هكا. مي جي اسايي دو فوز اكسبليكي. الا قدرتوا تفهموا هاد لي ريلاسيون برينسيبال اللي كاينين راكم غادي تقدروا تخرجوا les exercices. Donc si jamais il y a des questions, n'hésitez pas à me les poser au niveau des commentaires. J'espère bien أنكم تكونوا فهمتوا. Bonne chance في les contrôles ديالكم و à une prochaine vidéo إن شاء الله. Merci pour votre attention.